السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അൽഹംദുലില്ലാ, പരിശുദ്ധമായ റജബിന്റെ അവസാനത്തെ 10 കളിലൂടെയാണ് നമ്മൾ പോകുന്നത്. ഇന്ന് പ്രത്യേകം നമ്മൾ ചൊല്ലേണ്ട 100 വട്ടം ചൊല്ലേണ്ട പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ, അതാണ് ആദ്യം നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത്. ആ പരിശുദ്ധമായ ദിക്റിലേക്ക് നമുക്ക് കടക്കാം. സുബ്ഹാനല്ലാഹി റഊഫ്, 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 സുബ്ഹാനല്ലാഹി
الله الرؤوف سبحان الله الرؤوف سبحان الله الرؤوف سبحان الله الرؤوف اللهم اغفر لي وارحمني وتب علي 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 اللهم اغفر لي وارحمني وتب علي
ഇനി നമുക്ക് പ്രിയപ്പെട്ടവരെ, പരിശുദ്ധമായ റജബിന്റെയും ശഅബാനിന്റെയും ബറക്കത്ത് തീർച്ചയായിട്ടും നമുക്ക് കിട്ടണം. കിട്ടിയെങ്കിലേ റമദാൻ ഉപകാരപ്പെടൂ. അത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ദുആഇന്റെ ഒരു ഓർഡറാണ്. ഈ ബറക്കത്ത് നമുക്ക് നേടാതെ റമദാനിലേക്ക് എത്തിയാൽ നമുക്ക് ഉപയോഗപ്പെടുത്താൻ സാധിക്കില്ല. അതുകൊണ്ട് തന്നെ ബറക്കത്ത് ചോദിക്കുമ്പോൾ ആത്മാർത്ഥമായിട്ട് ചോദിക്കണം. അപ്പം നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ ചോദിച്ച അതേ പദങ്ങൾ കൊണ്ട് തന്നെ ഒരു 3 ദുആ 3 വട്ടം ആത്മാർത്ഥമായി എൻ്റെ കൂടെ എല്ലാവരും ചൊല്ലണം. ഇത് ബറക്കത്തിന്റെ തേട്ടമാണെന്ന നിയ്യത്ത് വേണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. നമുക്ക് ആ ദുആ ചെയ്യാം. അല്ലാഹുമ്മ ബാരിക് ലനാ ഫീ റജബി വശഅബാൻ വബല്ലിഗ്നാ റമളാൻ. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായി സ്വീകരിക്കട്ടെ. നമുക്ക് ദിക്ർ ദുആ മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. ഫഅലം അന്നഹു അഫ്ളല ദിക്ർ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله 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 لا إله إلا الله. അൽഹംദുലില്ലാ. ഇനി നമുക്ക് ഖസീദത്തുൽ കഫാക്ക, നമുക്കറിയാവുന്ന പോലെ ഒരുപാട് പോരിശയുള്ള പരിശുദ്ധമായ ഒരു ബൈത്താണ് നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത്. അത് ആത്മാർത്ഥമായി ചൊല്ലുമ്പോൾ അതിന്റെ ബറക്കത്ത് നമ്മുടെ ജീവിതത്തിൽ കുടുംബത്തിലുണ്ടാവും. നമുക്ക് ആ ബൈത്തിലേക്ക് കിടക്കാം. കഫാക റബ്ബുക കം യക്ഫീക വകിഫതൻ കിഫ് കാഫുഹാ കമി നിൻ കാന മിൻക ലീകാ تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحي كي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك وكيفة كيف كافها ككمي نن كان منك ليكا تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة
كلت لك الكليكا كفاك ما بكفى كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك رمتك كم يكفيك واكفة كيف كافها ككمي إن كان منك لكا تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفى كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا തഖബ്ബലല്ലാഹു അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കട്ടെ. ഇനി നമുക്ക് ഓതാനുള്ള സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ആണ്. ഒരു 12 തവണ നമ്മൾ എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ഓതുക. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ഇനി പ്രിയപ്പെട്ടവരെ, വളരെ പ്രധാനപ്പെട്ട ഒരുപാട് ആയിരക്കണക്കിന് പോരിശ നമുക്ക് കിട്ടാൻ കാരണമാകുന്ന സ്വലാത്തുകളാണ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത്. ഇനി നമുക്ക് ആ സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم
لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل على النور واهله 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 അൽഹംദുലില്ലാ. ഇനി നമുക്ക് ഒരു ഫാത്തിഹ ഓതണം. ആ ഫാത്തിഹ നമ്മൾ സാധാരണ നിയ്യത്തിൽ കൊണ്ടുവരാറുള്ളത് പോലെ തന്നെ നമ്മുടെ മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരെയും ഓർക്കുന്നതോടൊപ്പം ഈ മാസത്തിൽ മരണപ്പെട്ടു പോയ ഒരുപാട് സ്വാലിഹീങ്ങളൊക്കെ മരണം കൊതിച്ച ഒരു മാസം കൂടെയാണ്. ഞങ്ങളുടെ മരണം, രോഗിയായ ആളുകൾ ഞങ്ങളുടെ മരണം റജബിലാകണമെന്ന് കൊതിച്ചിട്ടുണ്ട്, റജബിന് മുമ്പേ രോഗിയായ ആളുകൾ. അപ്പോൾ ഒരുപാട് സ്വാലിഹീങ്ങൾ വഫാത്തായ മാസം കൂടെയാണ്. അപ്പോൾ അവരെ കൂടെ ഈ മാസത്തിൽ വഫാത്തായ എല്ലാവരും കൂടെ നമ്മൾ നിയ്യത്ത് ചെയ്തിട്ട് ആത്മാർത്ഥമായി എല്ലാവരും ഒരു ഫാത്തിഹ ഓതുക. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات بالعقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد رحم الراحماയ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസയ്യിദായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതും പങ്കെടുത്തതും ഒരുമിച്ച് കൂടിയതുമെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, എല്ലാറ്റിൻ്റെയും മിഥില സവാബ് ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങള്, അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, സുഹദാക്കൾ, ഖൈർ ഇൽമ സ്വലാഹിന്റെ ആളുകൾ, ഞങ്ങളുടെ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ, വല്ലുപ്പമാര്, വല്ലുമ്മമാര്, കാരണവന്മാര്, മശായിഖന്മാര്, ഭർത്താക്കന്മാര്, മക്കള്, കൂട്ടുകുടുംബാദികളെ, അയൽവാസികള്, ഞങ്ങളുടെ മഹല്ലത്തുകാര്, എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, പ്രത്യേകിച്ച് റജബ് മാസത്തിൽ വഫാത്തായി പോയ എല്ലാ മഹാന്മാർക്കും നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ റബ്ബേ.
ഞങ്ങളുടെ ദോഷങ്ങളെല്ലാം നിന്റെ മഹദ് ഫദ്ല് കൊണ്ട് പൊറുക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ തെറ്റുകൾ നാളെ ഖബറിലേക്കും മഹ്ശറിലേക്കും നീ ബാക്കി വെക്കല്ലേ അല്ലാ. പടച്ചവനെ അല്ലാഹുവേ, നീ ഞങ്ങൾക്ക് മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാ, മർഹമത്ത് നൽകണേ അല്ലാ, ജന്നത്ത് നൽകണേ അല്ലാ. പരിശുദ്ധമായ റജബ് മാസത്തില് ഒരു നന്മക്ക് ഒരുപാട് കൂലി കൊടുക്കുമ്പോ സാധുക്കളായ നിങ്ങൾക്ക് എല്ലാറ്റിനും കൂലി നീ ഒരുപാട് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ തെറ്റുകൾക്ക് മാപ്പ് നൽകണേ അല്ലാ. പടച്ചവരെ, ഞങ്ങളുടെ ശാരീരികമായ മാനസികമായ എല്ലാ സ്വാസ്ഥ്യങ്ങളും വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും പടച്ചവനെ മാറ്റണേ അല്ലാ. ഒരുപാട് പേര് കടക്കാരാണ് റബ്ബേ, വീടില്ലാത്തവരാണല്ല, ജോലിയില്ലാത്തവരാണല്ല പടച്ചവനെ, കുടുംബത്തിൽ സമാധാനക്കേടുള്ളവരാണല്ല പടച്ചവനെ. എല്ലാ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അല്ലാ, എല്ലാറ്റിൽ നിന്ന് സലാമത്ത് നൽകണേ റബ്ബേ. പടച്ചവനെ, മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവരെയും മറ്റെല്ലാ മുഅ്മിനീങ്ങളെയും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. പടച്ചവരെ, ഒരുപാട് പേര് മുറാദുകൾ പറഞ്ഞവരിലുണ്ട്. ഞങ്ങളുടെ എല്ലാം ഖൽബുകളിൽ ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങളുണ്ട്. അത് മുഴുവനും സഫലീകരിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ മരണപ്പെട്ടു പോയ കാരണവന്മാർക്ക് ഉസ്താദുമാർക്ക് സ്വർഗം കൊടുക്കണേ റബ്ബേ. ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. ഒരുപാട് കാലം ഞങ്ങളുടെ ഉമ്മാനെ ബാപ്പാനെ ഉസ്താദുമാരെ വേണ്ടപ്പെട്ടവരെ ഞങ്ങൾക്ക് കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പെട്ടെന്ന് ഞങ്ങൾക്ക് മരണം നൽകിയിട്ട് ഞങ്ങളുടെ കൊച്ചുമക്കൾക്ക് ബാപ്പയില്ലാത്ത ഉമ്മയില്ലാത്ത യതീം കുട്ടികളാകേണ്ട ഗതി വരുത്തല്ലേ അല്ലാ. പടച്ചവരെ, മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ കൊടുക്കണേ റബ്ബേ. ആൺമക്കളിൽ പെൺമക്കളിൽ വല്ലാത്ത ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഒരുപാട് മക്കള്, ഒരുപാട് സഹോദര സഹോദരിമാര്, ഉമ്മമാര്, ഉപ്പമാര് മുടങ്ങാതെ മജ്‌ലിസിൽ വരുന്ന ഒട്ടനവധി ആളുകളുണ്ട് റബ്ബേ. അവർക്കും ഞങ്ങൾക്കും എല്ലാവർക്കും സലാമത്ത് നൽകണേ അല്ലാ. ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് സക്കീനത്ത് നൽകണേ അല്ലാ, ഫൗസ് നൽകണേ അല്ലാ, വിജയം നൽകണേ അല്ലാ. അവസാനം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് ഉറക്കെ പറഞ്ഞിട്ട് മുഅ്മിനീങ്ങളെ പോലെ നെറ്റി വിയർത്ത് മരിക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. റജബിന്റെ രാവിന്റെ എല്ലാ പോരിശയും ഞങ്ങൾക്ക് പ്രദാനം ചെയ്യണേ റബ്ബേ. പരിശുദ്ധമായ ശഅബാനിൽ ഞങ്ങൾക്ക് ബറക്കത്ത് നൽകി റമദാനിലേക്ക് ആഫിയത്തോടെ എത്തിക്കണേ അല്ലാ. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على جميع الأنبياء المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.